ሰላም ክቡራት ተኸታተልተይ ከመይ ትኾና ደጊመ ተመሊሰክና ኣለኹ ሎማዓንትኻ ብሓንሳእ ኮይና ምስ ደቀይ ዝተመሳሕኽዋ ምሳሕ ንዓኻትክን ሸር ክገብረክን እየ ንስኻትኩም ከኣ ፕሊዝ ሳብስክራይብ እንዳገበርኩም ኣተባብዑኒ እምበኣርከስ ሎማዓንቲ ራፕስ ክንሰርሕ ኢና ችኪን ብግቡእ ሓፂበ ኣዳልየ ኣለኹ أزيو قليلن سلطن غزي زي وسديو سو اتن چكسن حاصي بس لكن زي غير دالين دلخو حجي تنقماماتي كغبرلني جنجبل اند شغورت ጻعدا طحينه غيرللخو چوكا 50 بعقني مالتي نسخاتكم كا بعقنكم اندغنا دلكم اسبيزا دلكم قمامات مالتي زيها صلام بربره بدحرين غبرل الله كم زبلكم دلنا قمامات كنغبرلن خرينا صقمي يبلون ጥራይት حسابات يو موساد مالتي انا كالك كم زبلكم كم زدلنا زيها زي اني تشكن قمامكا يغبرل الله كم زي اجرنا لما انتي بحاده كنمسحينا يلا نسخاتكم كأتا سبسكرايب طوى أبيلكم التابعني كبرات حوات بزحت سبسكرايب كي جبركم تريقوا لهم انتي ودالكم اسكا والحنتي زي اسي تغفلا ايبلا نعهم كادخام يبلان مالتي سطوى مدحر أبيلكم ما نعيم مورال يخونني دقي ما زحاش الزبالة حيزة نخملس يتابعنا مالتي صوت وقابلوا كلن تنقمامات مس ገበርኩ ለሚንካ ይገብራሉ ለኾነቲ ጫና ጥፍቅ ክብለለይ كم زي اجرنا حجه ادوس كنبلنينا تنقمامات طعي يجرو من انت كساتيو سحب ابيلو من انت خبلو ادوس نبلو ايدنا تحطينا بسنا سرعات مالتي جانا إيدي تحتي وخمزة جيرة عداو سيبولو لخو مهنياتو اندحرستي يابيل وتداوي سبقوبو طعمي زقبرو خمزة جيرنا عداو سابيلنا كدنا بيلنا نحادة ساعات خون قزين تليناون ولا كلتا ساعات عفرج جيرنا ينتصنحمش لتقامامات بقوبو ستي مسابلة شعو طيبسنا نصرحو مالتي أنا هجو كم زي جيرة نحادة ساعات خون أفرج أصنحيا بدحريو طبيسين مالتي إزيا اتيا دشوفون كلا قوما أزيا تبقتي أكم زو كل عينتيا حس تبلا بزي اجيره شفنا بلالخ مالتي نفاس كي تاتوا ازيا تاغومان تدلي هنا بتعمي اصبطا انا مره زفتو على صبح مخدني تقلت خوني هم زي اب سلطاني قال قطمي لا تخدنا هذا ساعات خون دحري هذا ساعات مالتي كم زي اجيره اتابسالخو اتا باديه لان اشتي زيت انتي بلو كي بزح نورمال مالتي كم زي جرنا اداوس لابلنا كنفس لاينا ازيو قليل كل سبد ما كسر حزخل غزيها ايوسدني ولا حنتي غزي ايوسدني نورمال تنقمما مس جبرنا زخونه قال اندابلنا ستيب غزي تزيبنا ولا فرق ساعات بيني اخر يتقممنا كسات يوم مالتي كلاي نجركا أزي طعمي بقونت نسل الزرابة أيكونكن بطعمي طعمي زخون صارحنا نفتنو شبيشالو قلعو تلي منها ولا نتمرتي وي نسرح دخود سابات قلة إذ نجر نختبلعو ندقنا طعم مالتي كلاي نجركا قيار خوننا خفتناتنا خفتن جرا قلة
ቅያር ኾነካ ጥዕም እንዲ እንጀራ ግን ቅያር ኾነካ ከምዚ ጌርካ ተሂብካዮም ቆልዑኻ ማልሳ የብላን ማለት እዩ ተረፍ የብላ ገለ ይብላ ደይበሉ ዒልካ ይትጭናቕ ብልዕሊ ዓቢሎም ማኦም ዝመፁ ሰብ ከምዚ ጌርና በቲ ብኢድና በቲ ብገዛና ደሎ ብቕልል ዝበለ ከምዚ ጌርና ሰሪሕና ንህቦም ማለት እዩ ንሕና ኸ ንቆልዓ ክብላ ይበልዓ ምስኦም ንበልዕ ዳርጋ በሲላትለያ እዚኣ ጌርና ያለና ሃየ ንስኻትኩም ከዓ በቲ ደለኩም ኣስቤዛ ምሳይኮምኩም ስርሑ ብለኩም እቲአን ቺክን በሲለና ላይ ሕጂ ሶውስ ከምዚ ገይረ ማይኖስ ኬችአፕ ንእሽተይ ሽጉርቲ ፃዕዳ ጢሒነ ለይሚን ከዓ ንእሽተይ ዝቑ ኣቢለ ከምዚኣ ገይረ ከዳውሰን እየ እዚ ሞር የጥዑም ወይ ብጣዕሚ ይጥዑም ንእሽተይ ከዓ በርበረ ፀሊም ገይረላ በርበረ ፀሊም ከከም ኣድላይነቱ ማለት እዩ እንተድሊኩም ትገብሩሉ ትኽእሉ ኢኹም እንተዘይኮይኑ ግን ብዙሕ ኣገዳሲ እውን ኣይኮነን ማለት እዩ ከከም ድሌትና እዚ ነቲ ሓበሬታ እምበር ግዴታ ኣይኮነን ማይኖስን ከቻብን ግን ሞር ዘጥዑም መስተን ክተርፋ የብለንን ከምዚ ጌርና ሕጂ ብግቡእ ኣዳውስ ነብሎ ኩሉ ክወሃሃድ ኣዳውስ ነብሎ ቀሲልና ማለት እዩ ተሓዋወስ ኣለዎ እዚኣ ጌራ ዳርጋ ተዳዊሳትለያ ደላ ሕጂ ናብ ምስራሕ ክንኣቲና ረይዎ ደስ ዝብለካ ሰውስ ኮይኑ ዋላ ተሓብሪ ዓይንኻ ኸማን ደስ ይብለካ ኣይቀይሕ ኣይ ፃዕዳ ፅቡቕ زين تنشكن بسلام حجي هنزي أجرنا نتا كجانا يراب سامتينا بحنس أخينها هنتم تمانينا مالتي جابت أنا كنت عملني أبد أولاني كم زني ممتر جيري له مجمرتا سوس كم زي أجرنا بتحت نقبرلو دحريو كنا متيناها كلاي نجر كاي نجر كأني نشتي كاولو خاني تبس هبيللو كير أخو خنصوري سو والحنت مرأيدة ليه كونن سلطات اللينا تبو سلطات زي بلناها بكاولو أنا حجي بكاولو بتعمل دسيب لأن نشتي زي تتبابيلنا نورمال مش قلو نبلو باري لا جرنا بينو بدحريو أبزل على تشيكين كم زجرنا نربى مالتي أزي زبل عكات تعمي زخون كال أي حمل تسلو زخونها تقمن لو مسؤت حويسو مالتي وي سلطات اللينا خان أي سلطات كا سلطة خورت قرط قبلنا أو دربي كنبلو نخلينا أنا جن لما أنتي كابزين نايكاولا أجيرلو أفتال على تشيكن كم زي أمس جبرنا نشتي صوص كامل إسنا بلا علي أفسس نبلنا جايس أنا بتعمي كتعم معاتي بقونات لكم عليه صاريحكم فتنوام نخردعكم سخن سنتي كنزل كمان تفين أزيد عم بقى كيار تخوين هاهل جزيس كم زدت عم عندي فليز بلا سلا زخون الكا كلاي نجر زخا جزي يوسد قال يوسد أسبيزاوين بزح شجور تقول لي تبل كميدار قول لي تبل متر عبيلكا بقى لولو عبيلكا ايزي مالتي اجي افتا بعديلا نشتي مالتي وي تسمي وي زيتي لخي عبيلنا خمزي اجرنا نتبسن دا قلابتنا بخلا وقنا كن تسألونينا رأيوا كتبقوا والا تحبرو خوينو اتحت عبيلنا حاول كي حرنا كم زنا جبرنا نطبسو مالتي فاينالي كلن كطبسو غزي خيوسدلكم يله قند تايدي انت حساب المصاد رايس لزخونه كلن كم زي غيرت ابيسه وديين ناتينا لما انت ازي النيرن بزحن نسخاتكم كحكم بزحكم عانكم ككم ددلينا مالتي زي جرنا سريحنا مصدقنا مسوتنا نبلع مالتي
ቆሪፀ ኸርእየኩም የፅንሑ ውሽጡ ዋላ ብዓይንኻ በቃ ብዓይንኹም ጥራይ ርኢኹም ስዝያ በቃ ክትፈትዋኹም ብእውነት ብጣዕሚ እዩ ጥዑም ኣዚና ፈቲናዮ ኩላትና ብልዑ ገለ ኸይበልካ ዋላ ምስ ቆልዑ ከይተባኣስካ ኣብኣ ከለና ጣዕጣ ዓቢልናዮ ኣዝያ ጥዕምቲ ነይራ ዋላ ሕብራ ዋላ ብዓይንኻ ዋላ ማቐረታ ማለት እዩ ሶ ናይ ሎማዓንቲ ትሕዝተይ እዚኣ ትመስል ነይራ ፈቲኹማ ክትኮኑ ከዓ ተስፋ ይገብር ክቡራት ተኸታተልተይ ደጊመ ምእንቲ ክምለሰኩም ፕሊዝ ሳብስክራይብ እንዳገበርኩም ኣተባብዑኒ ከምቲ ዝበልኩኹም ወላ ሓንቲ ግዜ ኣይወስደልኩም ድኽፈሎዊን የብሉን ጥራይ ተሓጋጊዝና ንኽንዓቢ ተዘይኮይኑ ማለት እዩ ንዓይ ዓብ ሞራሊ ደጊመ ንኽምለስ ሶ እዚኣ ትመስል ካልእ ግዜ ብድሓሸ ብዝበለፀን ዝፀበቐን ንኽምለሰኩም ተስፋ ገብር ባይ